اول شيء انا يزعل، استنى، انت تزعل، انت عملت خطا توا، خطا بالنسبة لي انا. شنو؟ حطينا التليفون. مشجعي المنتخب الفرنسي. انت مشجع منتخب فلسطين، منتخب الاردن، منتخب العراق، منتخب تونس، منتخب المغرب، منتخب قطر، منتخب الكويت. انت منتمي لهذه المنتخبات وتستمتع بالمنتخبات هذه. انا اكثر حاجة تهبلني، تخرجني من قلتها أنت في يورو 2016. قلتها في التعليق. نعم، قلتها. وقلتها قبل، قلت ان ميركل لن تمنحك الشنغن، وان وقت فرانسوا اولاند لن يمنحك الجنسية الفرنسيه، ولعبت على الوتر الحساس، نعرف خاطر عقليتنا العربيه. قلت لو بقيت اخر تذكره في الاولمبيكو في روما بين باولو ومحمد، ونعرف انا خير الاسماء ما حمد وعبد، لذلك انا لعبت على الوتر الحساس، يعطيوها السيد باولو، يعطيها لكش انت يا عربي، فهمت؟ كفانا هذايا الانتماء. كلنا، انا نبدا نموت من داخل، كلنا منتخب انجلترا. انا كلك منتخب انجلترا، ايش دخلك في منتخب انجلترا؟ انت تستمتع بالكورة. فما شبان، نعرف حتى انا نحارب هالتعصب هذا للاندية الاوروبية والمنتخبات العالميه، حتى في عائلتي، في اولادي. وفما مثل تونسي: اللي يتبع جره الحمام يتلف جرته، يعني اللي يتبع طريقه مشي الحمام ينسى طريقه مشيه كانسان.